میاں صاحب نے بڑی پیاری بات کی ہے اشعار کے اندر. فرمایا میرے آقا نے فرمایا کر تو خدمت مادی. میرے آقا نے فرمایا کر تو خدمت مادی. جے تو جنتی ویکھنی ہووے دیکھ لے صورت مادی. تے ماما باجو کیڑا سجینو دل دے درد ونڈادا کنڈا جے بچیانو چبدا درد ممانو آندا. ماں کا دل کب چاہتا ہے کہ میرے بچوں کو تکلیف ہو جائے؟